በአንድ ጫካ ውስጥ ሲኖሩ በህብረት ነብርና አንበሳ ተጣሉ በድንገት። ቆይ አንተ ቆይ አንቺ እየተባባሉ ሁልጊዜ ጠዋት ማታ ይጨቃጨቃሉ። ستنطراري على قمشي حالا واقعشن تاغنيالشي ستمازادق بغلبته ياوري مساقيا نو ما درغه فايش تقمج عنشي عوري እንዳላ ፈርጥሽ ሰማይ ወርውሬ ወይ አደናታ ወይ ዘባየለ ቀኝ ታክሳ እንደ ልማድ አንተ ልበቢስ አንተ ተራራ ተረፈኝ ሄደና በላ سايدور نقص لمن ماوري مال ملس اجنا الصدم انا نبرو ادنا عشني عروض طارو ولا دمت لك وصاصوچ يمال بقر لزهونوچ انا بقاتن تجنو كندي اندا توارد سرر فاندي Mama